اها به اسان جو حق آ. رينجرز نه هجي کڻي پاڪستان فوج هجي فوٽو ڪڍڻ کان اڳ ۾ ان کان پڇا ڪرڻو آ ته اسان جا فوٽو ڪورٽ ۾ ڇو ٿا ڪڍيا وڃن ڇا جي ڪري ۽ هو ڪير ٿيندا آهن جو اسان جا فوٽو ڪڍڻ وارا آهن انهن کي ڪنهن اجازت ڏني آ ڪورٽ جي اندر ڪورٽ کي ڪارڊن آف ڪري چوڦير ڪورٽ جي رينجرز ٿي بيهي اندر بيهي اسان جا فوٽو ڇو ٿا ڪڍن. رينجرز جو ڪو انچارج هو يا ڪو ابراهيم الاء ڪو اهڙي نالي سان مان کي خبر ناهي پر آهي ڪو ڪيميرا ساڻس پاڻ اندر بيٺو ان کان پڇا ڪيو نه ڇا ڪان ڪڍيا اٿئي اسان ته درخواست ڪورٽ کي ڏني اسان ٻيو ته ڪجهه ڪونه ڪيو. درخواست کان پوء سائين جج صاحب ڪو اهڙو ڪجهه. بابا اهو ته جج صاحب کي خبر آهي ان ڪاڏي ڪئين ڇا ڪئين پوء انهي کي به اڃا ٻڌيو ڪونه ٿي اسان ڏني آهي درخواست. اها به اسان جو حق آ. رينجرز نه هجي کڻي پاڪستان فوج هجي فوٽو ڪڍڻ کان اڳ ۾ ان کان پڇا ڪرڻو آ ته اسان جا فوٽو ڪورٽ ۾ ڇو ٿا ڪڍيا وڃن ڇا جي ڪري ۽ هو ڪير ٿيندا آهن جو اسان جا فوٽو ڪڍڻ وارا آهن انهن کي ڪنهن اجازت ڏني آ. ڪورٽ جي اندر ڪورٽ کي ڪارڊن آف ڪري چوڦير ڪورٽ جي رينجرز ٿي بيهي اندر بيهي اسان جا فوٽو ڇو ٿا ڪڍن. رينجرز جو ڪو انچارج هو يا ڪو ابراهيم الاء ڪو اهڙي نالي سان مان کي خبر ناهي پر آهي ڪو ڪيميرا ساڻس پاڻ اندر بيٺو ان کان پڇا ڪيو نه ڇا ڪان ڪڍيا اٿئي اسان ته درخواست ڪورٽ کي ڏني اسان ٻيو ته ڪجهه ڪونه ڪيو. درخواست کان پوء سائين جج صاحب ڪو اهڙو ڪجهه. بابا اهو ته جج صاحب کي خبر آهي ان ڪاڏي ڪئين ڇا ڪئين پوء انهي کي به اڃا ٻڌيو ڪونه ٿي اسان ڏني آهي درخواست.